مسجد رات مسجد جو بینٹری چورائی ان جے کرے ان جو مچھاں کٹیوں تھا ایک پاسو مچھاں ایک پاسو متھو ان سا مر جائیں یو تادی تھے بھروان بھی کو لایو تو ذرا توے زیر بے کانوڑا ہے اللہ توے تے پیر بس بس پورا نکل جا اے تمہاری بوٹا دے دیوانا دلائے نالو شادی نالو نالو بدائے پاجو ہاں قاسم پار سنجرانی ہاں لاشاری صحیح درشن ادرشا ارے درشا بلی درشا سارا صحیح اس تھائی پرون اٹوشی سارا سایہ اور یہ پرون نہ سوندے دوستے جی پٹر کا باغنی بوڑا پٹر چھرنا رو پٹر تم ہی دے بینٹری کا تھے رکھیا دی مسجد جا ادھاڑے شکار پر کیڑے جاتے رستو موڑ ہاں رستو موڑ کے نالو چھا ان جو رمضان کیرا پان ذات جو جی ذات جو کیرا رمضان ذات جو ہاں ذات جو یو سمروا بڑا بیٹری نہ تھی بتا جو ب ہاں سولر پکا پکو یہ ہکڑوا مجیدارو ان تو تے لینا کہ نہیں اے چوڑے میں چاج رکھنی تو بغیر بکا کو کہ صحیح ہے بکا کو کرے دو چھا کو کرے دو تازی بھی تھیندا نہ کچھ بتنگا ماجد دے چوری زندگی کایو ہم کمان کھیری نا ارے تو دانگی کھنی چو گھما سمو تے ہاں تو میری تیری سے پسا نہیں پیچھے تو نہیں پسا تیم محمد دی ہاں تیم حال بلی صحیح بنجو اوکے